بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ مراگش برمش ءِ شہدبیں گوشداروکاں، شمارا جوار کجا کہ گوانکی موجانی سرا مارا دلگوش ءِ، شمارا دروت و درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ شرمندیں گوشداروکاں، مروچی مئے دیوان گوں بلو گراناز ءَ انت کہ بلو گراناز جتانی بازار ءِ جاہمنند انت۔ سکیں کلانہیں زالے وتی دور و باریگاں بوتگ۔ بیایت بلو گراناز ءِ تراناں گوشداریں۔ جی بلو گراناز، شما مارا بگوشیت کہ شمئے دور و باریگاں شما وتی زند چون گوازینتگ و پدا شمئے دور وشتر بوتا یا اے دور، شمئے وردن و وراک چی بوتگ انت آ دور ءِ تہا؟ ما وارتا سورویں نگاں، پرماشیں نگاں، او ارزنیں نگاں، دوگیں شیر، او پوجو، ہورا گورتا کاو، شمش۔ منا ہمے وتی وشت بیتگاں، چرے دور وراکیاں۔ اے دور وراکی چیاں؟ اے دور وراکیاں یڈل مردم مریضیں، بیماریں۔ مئے دور وشت بیتا ابا، مئے دور وشت بیتا۔ بلے ما استعمال کتا ازگند، ما گراستا مان کتا ہشاش۔ مارا کلگا گپتا، ما ہمے وارتگاں۔ او مارا تپا گپتا، آ تپ کہ کوہن تپ بیتا، ما گردر گراستا وارتا۔ مئے تب اللہ رحمت کتا۔ او کسے بیمار بیتا، آ یا شتا گوشتگی، ہچ نہیں، گوات نے، نیمون نے، بروے شینکا بیارے۔ شینکا اتکا، ہمدا ساز سروز کتا، کوڑال کتا، پس کشتا۔ کوڑال کتا، اللہ رحم کتا، وش بیتا۔ اے زمانہ گوا گولیانی سرائیں، ڈاکٹرانی سرائیں۔ مئے دور شرط وش بیتگاں۔ یکیا نگوشتا، یک اے ودی یکے گوشی منی گردائیں، یکے گوشی منی میدائیں، یکے گوشی منی اے گرد پاد اتکگ و چینا۔ چی انت اے نام؟ کمبہتانی نام بے حال کتگ۔ گوسکائے وراں، ماوائے وراں۔ اے زمانگ وراکی ہمیشاں۔ ٹوسر، ٹوسر۔ پاد کایاں وراں ہمے سردیں چیزاں، ہمے کچرایاں۔ گٹش پاد کایاں، نشی بیا مئے گٹاں ٹوسر مان۔ مئے گٹاں ٹوسر مان نبیتا۔ ہنگمانی نے۔ اللہ مہربانی۔ مئے دور وش بیتگ، مارا آ نبیتگاں، مارا آ نرستگاں۔ مئے دورا نبیتگاں۔ ما گوشوں مئے دور وشتر بیتا۔ شمئے دورا سواری کجام بوتگ انت؟ اشتر، ہر، لوڈنگ و بس، یا شما پنداں شتگے یا کہ لانچ و ہما کٹیانی سرا؟ اے بابتا ہم مارا بگوشے گوں۔ سواری ما و پیسرا مہلو ریلاں شتا، چینا ہشکیا، ما و ہشکی زمانگا پیدا نہ بیتگوں۔ چاک ما ہوش و اگلا کپتگوں، مئے کرا گاڑیاں، ما گاڑیاں شتگوں۔ لوڈنگ بیتگاں، دور اولا لوڈنگ در اتکگاں، ما لوڈنگاں شتگوں۔ رندا پدا بس در اتکگاں۔ رندا پدا اے دگر و آ دگر در اتکگاں۔ پیش دورا شما وت ماں وتی ہما مہر چون دیستگ؟ پیسریگان گیشت بیتا، پیسرا ایمان بیتا، دوستی بیتا۔ ہنی کجے، ہنی برات برات دژمنے، گوہار گوہار دژمنے، کس کسی نئے، کس کسی لوگ دپ نہ رو، کسا کسی دپ ہبر وش نہ بنت۔ آ بریگیں مہر و ہنیگیں مہر، وجہ ہمیش کہ ایمان کمے، ایمان نے، ایمان کہ نے، دوستی نے، محبتی نے۔ چہ ایمان آئیں، ایمان ہلاس۔ بلو گراناز، مارا بگوش کہ پیش دور ورگ شمارا وشتر بوتگ انت یا نوں؟ انا، مئے وشتر بیتگاں، مارا وتی وشتر بیتگاں۔ انیگیں وئی نہ، مارا وش نہ باں۔ کسانیناں وش باں، کسانین گوشاں اے روچ وشتراں، ما گوشوں مئے روچ وشتر بیتگاں۔ ما و نزاناں، ہمے شگالاں کتگاں، ہمے گسراں کتگاں۔ شما وتی وہداں صابون و شمپو ءِ جاگہ ءَ کجام چیز کارمرز کتا؟ اور انوں ما گندیں کہ مئے جوانانی ہما سر ءِ پٹ اسپیت بوتگ انت، بوت کنت کہ اے شمپوانی کارمرزی ءَ چہ یا صابونانی کارمرزی ءَ چہ۔ اور شما مارا بگوشے کہ شمئے دوران ہمے چیز بوتگ انت یا کہ شمئے دوران اسپیت پٹی بوتا یا نہ بوتگ، اے بابت ءَ تو مارا چے سرپدی دئے؟ اگاں یکے اسپی بی و گوں مید سوریائیں ہونے گا، ہون سوریائیں۔ اے و مئے زمانگا کسانیں چک بیتگاں، ترے اسپی بیتگاں۔ گڑا مئے پیریناں گوشتا، اے چانی سر کہ چو تاکاں، اشانی ہون سورے۔ ہون سوریا چوشاں۔ مئیگا ہنچو گوشتا۔ مئے جان شودگے بیتگاں کوہلو، کنرتاک، مئے سر شودگے۔ مئے ہمے بیتگاں۔ میسک نہائیں وڈے، وڈے میسک بیتگاں۔ کنرتا بیتگاں کنرانی۔ مئے ہمے بیتگاں وہدے مارا اے نہ رستگاں۔ ہنی شمپو و لنڈیک و بگر و بدار مچ شودگیں۔ گد صابون دگرے، ہیران صابون دگرے، درستے دگرے۔ مارا نہ رستا ابری، مارا نہ بیتا۔ ما وتی امروز انچو گوازینتا۔ بلو گراناز، شما مارا بگوشیت کہ شمئے زمانگاں سور و آروس کجام دروشما بوتگ انت؟ و انونیں کہ نوکیں رنگ و دروشم انت اور انونیں دورا کہ منگنی استیں، گیشیں رواج منگنی استاں، پدا سوت و صحبت، محفل و دگہ بازیں دروشم کہ دیما اتکگ انت۔ شمئے دورے سور و آروس وشتر بوتگ انت یا انونیں دورے سور و آروس وشتر انت؟ مئے زمانگے شرط بیتگاں، اے زمانگے ہراباں۔ اے زمانگا کہ یکے بگوشی کہ یکے تی دشتارے، گڑا آئی موبیل وت چالو ایں۔ بچکے دیرا چالو ایں، جنکے دیرا چالو ایں۔ مئیگاں اگاں یکیا گوشت کہ اے تئی دشتارے، مئیگاں دیم گرگا نہ پل پروشتا۔ انچو تتکگ و ڈبتگ و چیر بیتگاں۔ لجیج بیتا۔ اے زمانگا لج کوئیں، اے زمانگا غیرت کجیں۔ درست شتا درست۔ اے دور توکا جنک وتی دشتارا وت درگیجی۔ بلو، آپ چوناہا بنی آدم ءِ بنکی ضلورت انت۔ شما مارا بگوشیت کہ شما چون آپ و چے وڑا شما آپ شوہاز کتا پہ وتا، پہ وتی دلوتاں، پہ وتی حیواناں، پہ وتی مچ و ڈگارانی واسطہ؟ ما چات جتا، ما ڈول بستا، شیماز بیتا، سیگواز بیتا مئے چات، سیگواز چاتا ما آپ کشتا، گوکاں آپ داتا۔ پساں آپ داتا، گد ہم ششتا، جندا ہم وارتا، ہشتراں ہم وارتا۔ مچی آ سیچیاں، اے سیچیاں چہ میگا، اے سیچیاں نی گڑیلا۔ کنزگ سرا آپ داتگاں لوہیگیگا۔ رستگاں مزن بیتگاں، واجہ ہدا کہ ہور داتا، ڈگار پر بیتگاں۔ نی مچاں واب وارتا، بلے اودا آب آ دورا ہورا پہ ٹیم گورتا بیت۔ ہورا پہ ٹیم گورتا۔ آ بری ایمان بیتا۔ بشے گورتا، بہارے گورتا۔ ہر ٹیم با ہور بیتا، ملک بے کشار نہ بیتا۔ بلک شمئے لک لک منتوار، شمئے درستیں گپ چوناہا پیغام اتنت۔ اور تو پیغام مارا بازیں دات و شما ہم مئے گوشداروک ئے، مئے ریڈیو گوشداروک ئے، بلے اگاں گڈی ءَ تو مارا پیغامے دیگ لوٹ ئے۔ من پیغام نزاناں، گپ کناں، منا درستیں گپ وش باں، گپ بکناں، من گوش داراں۔ جی، شرمندیں گوشداروکاں، مرچیگی مئے گلگدار گوں بلو گراناز ءَ بوت۔ یقیناً شمارا بلو گراناز ءِ گپ و تران دوست بوتنت۔ اور ما جہد کنیں کہ زند ءِ تک ءَ کجام پڑے یک مردمے گوں ما گلگدارے بہ بیت اور ہمے رنگا اے دیوان شمارا دوست بوت و بلو گراناز ءِ گپ دوست بوت۔ اللہ شمئے پشت و پناہ بات۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات۔